مالک قدم بڑھا، ڈاکٹر مالک قدم بڑھا، میر رحمت صالح بروج قدم بڑھا، میر رحمت صالح بروج قدم بڑھا، جان گولے جی صاحب قدم بڑھا، نیشور پاٹھی، نیشور پاٹھی، سردار اسلام، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ڈاکٹر عبد المالک صاحب اور عید اوت و بروں کا عقد کی سنگت ہو کوئی چاہے مختلف علاقہ دیا بسنوں یہ اٹھتے تھے اس طرح ہو بٹ خود بخیر پاؤ پہلو یقین ان کی نہ خوشی نہ مقام سے کہ نہ صوبائی نہ قومی قیادت نہ یامتی موجود ہے ڈاکٹر صاحب جہاں تک خوزدار رسوالی خوزدار بلوچستان نہ ہمارے ضلع بدبختہ کہ دائرے قبائلیت نہ انتہائی زور ہے اور وائد پارٹی نیشنل پارٹی میں سنی داختہ نندا قبائلی کے افتہ زور اس اوفتے پرغنگ میں کامیاب سن پہلو دعوت کرا کہ نمونہ تیلو کو دا تمام باجور ور کرو دا تمام تعلیم یافتہ ور کرو دا تمام نظریاتی ور کرو تا چکری میرو پس داڑے خوددار جی الیکشن اک بسنو نن او زمانہ کے داڑے الیکشن اک بسرا نیشنل پارٹی حساب تھی لیتا ہوں سردار اک نوابات تیرے چکری تے رائے کرے نے میر تے پارے نا کسائی رائے کرے نے پھرائی نہیں ووٹ دیتا ہوں لیکن نن اندرو پچس خوددار جی دسیر نو دس اندر نواب سردار اک اورا اورا منت کرنی کی چیو کنے نے ووٹ دیتا ہوں دا نیشنل پارٹی نا خوزداروں دا جو دے کہ وہ نتیجہ بسنو دس اولا اولا کا پنجرہ ووٹ پنجرہ وہ زمانہ ہلا کسرہ خوش آمدیا ان تو سا جوانا جوانا بندہ کا وفات کرے رفتا جندنا سیاد عزیز یا حبسا ہے اولا ہن تو دا سا ہر جگہ کارا اگر وہ امپک ماری تینا رائی کے وہ امپک سیاد اس تینا رائی کے لیکن دو نفق مسترہ ڈاولی دا نانا جدو جہدنا نتیجے اینو دا بردیاتی الیکشن مسئول مسترہ بلدیاتی الیکشن مسئول وقتا نن ہم وقتا دا خوزدار شہر کرتا ہوں اینو نن تین روایتی قائم کریں دا الیکشن ہا میر عبدالرحیم کو ہندہ نن سکتا کی داری تولو کو ہندنو نن ورکا ڈاکٹر صاحب کھا بیاں بسنو نید آپ تصور کرنی کپیسا مارچ سب چودار میں دولو بڑا ہندنو غریب و غریب نن سکتا فیرز آبادہ یا سنیا یا کرنتا جعفر آباد جعفر آباد ہمو جاغس کتاب پاری رہا میکل گروپ نہ نائن زیرو ہے ہندہ نائن زیرو ہے نرپلگان ہمارے نرپلگان کتے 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 اور یقینا داسا ہمو پارٹی مجبورو کی داسا پرے رہا ننتو کہ وہی ننتو اتیاد کبو ننتو ہیت کبو ننتو کب کبو داسا وہ دو رب کیوں نشتر پارٹی رسن داد کیسا اور ڈاکٹر صاحب نے پاؤ ارا افتا خوزدارا اتیاد بس اتیو برشتارا نے تو اتیاد کرو داسا یہ پارٹی کچارا کہ نیشنل پارٹی او پارٹی اب کے بس خوزدار تھی اس اینو اونا پوزیشن پہ نہیں اینو داب تو سیاسی ورکر آرے داب تو نزدی آتی سنگت آرے دا پیسہ نا دا باپ باپ نا دارے پیسہ نا دور اس ہندہ نا غریبات ہندہ پیسہ آتے افتا زیا لانت مچے اور بس نیشنل پارٹی کے چلتے اسے اسے کاؤنسلر فیروز آباد نے ڈاکٹر صاحب اسے کاؤنسلری کی دس شست شست روپے خرچ کرے لو 60 لاکھ روپے لیکن پتا بھی اللہ تعالیٰ نیشنل پارٹی عزت تھے ننا غریب و سکتا تھے عزت تھے کہ وفتے نن دابتے کچان اور اسے نن نن لیتا ہوں اور ایک کو نن نن اتیاد بس اور وہ پارے بھائی چونکہ میر خوزدار کچان میر نا کینڈیڈیٹ نیشنل پارٹی نہ ہے اور نن ایلو دیا تینا میٹنگ خواہف اگر تینا کاؤنسل روکتے بٹنگا یہ پارے داسر نم کی چیز کبو دے رہے تینا میں جمہوری اندازہ دورا کی نن مخلوقا زور تستو کی نفران یہ تینا میر کا نن روکتے پارے نم داسر رو کرے اور آدھے نم پاری ہمو دے میر کے وقت اسی تستا بسنو مائک نزیہ گوٹ عبدالی بکل دنا پینے آکور نن رو دے میر کے لیے بچو پارٹی سے ان دول مطلی ارارے کے بسنوں دونوں واقعہ وہ ہم کا آرڈر چسنوں کسی فلانی صدرے فلانی میارے الیکشن مرے نہ داڑے ہاں داتے ضرور رکھے رہا نن منت کے رہ سکتا تو
نہ یہ پاوے دا الیکشن دا سالی دا سارا ضرور الیکشن برو خدا نے نوی دروی اختلاف کا پاکو ہم او سکتی موقع اتمو کہ او دا نلائی کی کارم کی دا دی چیمی تک دا دی وقت کی تک دا دف کی بھائی یہ او دے مرے پدا اچکا پر ہم او دیلی مورا دیکھ پاٹی ہم